اسان جو قابل احترام ريس علي شير خان بھٹ صاحب انہی فرماش تے مائی مشہور پنجو کلام پیش کیا دو دل جا خیال امیرن جہڑا نتھی دسے غریب حال حسن جسی حسینن جا چری تھی پوے تھی فی الحال نثار جے ہی سیال دل ہر ہر تھی دل بر گھرے ادا مجھو بھا سرفراز احمد چنا صاحب حیدرآباد کا ان بھا جو بڑی مہربانی اللہ ان کی آواز کرے امداد ابرو تھارو شاہ کا بڑی مہربانی او دل بادشاہ ہوا اڑا تھی انگل کرے او نتھی نسے غربت کے جس سن شہد مرے ترجمة
جان ديو فرماش قاسم كلام جرا Thank you.